آکسو کیونکہ ضرورت دے ویلے سوالی بلندن سبحان اللہ ضرورت دے ویلے سوالی بلندن سبحان اللہ آکے جلالی بلندن سبحان اللہ کوئی بولے نہ بولے مدی مرضی حاضر تے سونے دے ذکر چ حلالی بولے سبحان اللہ حیدری کہ لفظ دی سمجھ آوندے سبحان اللہ الحمدللہ گج بھائی کیا کہنا ہے خالق کے کائنات سارا آمنا تہاڈا آمنا سارا پڑھنا تہاڈا سننا اپنی بارگاہ منظور دے مقبول فرماوے ایک مرتبہ سارے احباب گج بھائی کے درود پاک پڑھو اور رب پاک محمد کو سبحان اللہ ارشاد سنایا ہے رب پاک محمد کو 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 ارشاد سنایا ہے قرآن نے مل مل کے جنت کو ٹھایا ہے قرآن نے مل مل کے جنت کو ٹھایا ہے رب پاک محمد کو ارشاد سنایا ہے رب پاک محمد کو ارشاد سنایا ہے کائنات نے حکم دیتے جبریل جی رب جلیل مولا کیا کراں خالق کائنات نے جناب جبریل کو اپنے حبیب دے جگاون دا جڑا انداز رسے شیر پیش پہ کرے نا جبریل کو رب دسیا انداز جگاون دا جبریل کو رب دسیا انداز جگاون دا جبریل کو رب دسیا انداز جگاون دا چم پیر سونے سائیں دے جبریل جگایا سونے سائیں دے جبریل جگایا ہے رب پاک محمد کو ارشاد سنایا ہے اور جبریل آکے سونا تشریف تاگن آو جبریل آکے سونا تشریف تاگن آو رب پاک تسا کیتے ارشاد کو سجایا تسا کیتے ارشاد کو سجایا ہے رب پاک محمد کو ارشاد سجایا ہے مرسل تے پیغمبر بڑے مقتدی سونے دے مرسل تے پیغمبر بڑے مقتدی سونے دے رب پاک محمد دا کیا شان ودھایا پاک محمد دا کیا شان ودھایا ہے رب پاک محمد کو ارشاد سجایا ہے جو کچھ در اقدس تو گھن آیا نبی سونا
कितना मज़ादा तोहफा चवड़ाया सुभान अल्लाह कितना मज़ादा तोहफा चवड़ाया है पंजवा कितना मज़ादा तोहफा चवड़ाया है लख शुक्र पढ़ा आसी एहसान है मालिक दा लख शुक्र पढ़ाया सी एहसान है मालिक दा जैसा को मोहम्मद दा उम्मती जैसा को मोहम्मद दा उम्मती चबड़ाया है कुरान ने विरल मिल के जन्नत कोठा